تگو۔ جی ہاں۔ چونکہ استاداں ہما کارا را سوج داتا، ما ہما کارا را کتا۔ اے استاد کجا بوتگن ساریا؟ استاد اسلم بوتا، نامداریں چکنکار بوتا۔ واجہ تئی نام کیا ہے؟ من نام قاضی لال بخش۔ قاضی لال بخش۔ تو کجا نندوکے؟ کوش کلات۔ کوش کلات۔ واجہ تو منی خیال ساریا انڈسٹریل توکا ملازم بوتگے۔ جی۔ پدا تو انو ریٹائر بوتگے۔ چنچو سال پد ریٹائر تو بوتگے؟ چنچو سال ہیں؟ 2016 میں ریٹائر بوتگے۔ 2016 تو ریٹائر بوتگے۔ اے کہ چکانا مثال بٹواں ہم گندگانے، پرس گندگانے، اے کار تو کدی بندات کتا؟ اے ما کسانیا۔ تقریباً تے سال آ چچو عمرہ بوتگے تو اے کار بندات کتا؟ تقریباً 13 سال عمرہ بوتگے۔ 13 سال عمرہ بوتگے۔ کسان بوتگے۔ تو اے کار یعنی چون دیستا کہ منا اے وڑیں کار اسٹارٹ کنگی ہیں؟ تو اے کار ما استادانی کرا وقتی کہ سیکھتا، استاداں ہما کارا را کتا، ما ہما کارانا کتگو۔ جی ہاں۔ چونکہ استاداں ہما کارا را سوج داتا، ما ہما کارا را کتا۔ اے استاد کجا بوتگن ساریا؟ استاد اسلم بوتا، نامداریں چکنکار بوتا، کوش کلات۔ جی ہاں۔ ہاں، یہ جو ہستے نمبر 1 بوتا، درستیں دنیا جی ہاں۔ نامدار بوتا۔ جی ہاں۔ ہر جا، ہر کجا یہ چکن شتگاں اودا۔ امریکہ تک، لندن میں استاد ہے۔ جی ہاں۔ جی، ما ہمائی کرا کار سیکھتا۔ اسلم کوش کلات نندوک بوتا؟ کوش کلات نندوک۔ اچھا، انو اسلم ءِ کسے چوکی نماسگے کڑاسگے ہستے نیستے؟ چوک نماسگے ہستے، بلے آہاں اے کارا را نہ زرتا۔ اچھا۔ لیکن انو یک نماسگے ہستے، ہمیں نماسگا را ما سکارینتا۔ اسلم ءِ یعنی نماسگے نو تو سکارینگا ہے۔ تو اسلم ءِ جن، تو اسلم ءِ شاگرد ہے۔ ما اسلم ءِ شاگرد۔ شاگرد، یعنی تو اے کار کہ شروع کتا، ہا ٹائم با ترا 13 سال بوتا۔ 13 سال، ما سک کسان بوتگ۔ سک کسان بوتگ۔ انو ماشاءاللہ تے چنچو عمر ہیں؟ منی عمر انو 68 سال ہے۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے میں تو کہ بلوچی ہمیں چکن مکن بنائے، چے چی تو شنے توکا بنائے؟ مثال من بٹوا نو گندگانو، ہاں۔ اے چابی کیس من گندگانو، جی۔ اے چابی کیس ہے۔ بلے۔ باقی پرس تو میش کنگا بنائے نے۔ اے پرس ہے نا؟ اے پرس ہے، پرس ہے۔ دگہ چے چے بنائے نے؟ ہرچی کہ ہمیشہ دیما ہاں۔ اچھا، ہمیں چیزاں بنائے نے؟ اور چمپل بھی تو بنائے نے؟ چمپل ہم بنائے نے۔ چے گوشنتے؟ جی ہاں۔ تفنگے بند کاب۔ اچھا، اچھا۔ آئی بھی بنائے نے؟ ہاں، بنائے نے۔ ہاں۔ اچھا، تو منا یہ بگوش۔ میل و قطار۔ اچھا، اچھا۔ ایشاں کہ تو بنائے نگا نے، ایشانی زورو کستے روگا نا؟ اے مرچاں سستے زورو۔ پیش زمانہ اے میں کار بوتا، میں کیپ زمیں بوتا۔ جی ہاں۔ اور اے ہر کس اتکا چہ کراچی، پری نزدیک ورے مردم دور اتکگا ہمودا چبا و چوٹ و اچھی چیز زورتا، اے چکنی سامان تمام۔ اچھا، مرچاں ادا شوقین نیست چوشیں کہ اے چیزا بزورا، اے میں ثقافت، ثقافت را جی ہاں، بالکل۔ گار کنگ لوٹگا ہاں، گار۔ بالکل۔ ما تنی وتی زندگ داشتا۔ بالکل، بالکل۔ مگشی زندگ بی بی انگا۔ شمے جہد، شمے جہد ستا کرزاں تو کہ اے وڑیں چیز بنائینگا نے، میں بلوچانی توکا اے وڑیں چکان و بٹوا و پرس و اے تو بنائینگا نے، اے شمے جہد کہ ہستا ہیں ستا کرزاں۔ تقریباً چچو سال کہ ایشانی زوروکن توکا کمی اتکا؟ کمی سک باز دیر انتی۔ سک دیر انتے؟ ہاں، تقریباً 1900، 1900، تقریباً 85 ہمینچکا تک نوں اے آستے آستے جل کپان بوتا۔ 85 چہ جل کپان بوتا، ہاں۔ تقریباً 85۔ آ ٹیما اے مردم زندگ بوتگاں، اے ملکی چکنکار جی ہاں۔ زندگ بوتگاں۔ جی ہاں۔ نوں جو ہستے اے آستے آستے وقتی کہ وفات بوتگاں۔ جی ہاں۔ نوں اے کار ہوں سست بوتا۔ جی ہاں۔ یعنی چک و نماسگاں ہم نہ سکتا۔ جی ہاں۔ ما ہم اے کارا را وتی را داشتہ تنی وتی سرکار بدولت چی۔ ہاں، صحیح، صحیح۔ گڑا اے کار تو کنگا نے، ایشی ہے کہ اما تو محنت کنے، اے کارانی سر ترا ایشی ہے موز ملگا نے؟ الحمدللہ۔ ملگا نے، شری فائدہ بھی ملی۔ جی۔ تو اے کار توکا مطمئن ہے؟ ما مطمئن ہوں۔ یعنی اے کار توکا تو دو کار کنگا نے نا؟ جی۔ یک ہستے میں بلوچ توکا میں کہ ثقافت ہستے، ایشی را تو پروموٹ کنگا نے، دومی ہستے کہ تو ایشی سرا یعنی وتی لوگا را بھی چلائنے ساتھ ساتھ۔ اے باز وشیں گپے۔ ٹھیک، تو سلامت بات ئے۔